بسم الله الرحمن الرحيم والضحى شاهد دی وقت سبا واللیل اذا سجا او شپا کلچ خورشی ما ودعک ربک وما قلا ندے پری خود ربستا تالرا او نو اذا سر بغس ساتل دے ندر ناراض دے وللآخرة خیر لک من الاولا رستنی وقت خامخا رستنی وقت بہتر دی تالر دڑن بنینا یا آخرت بہتر دی تالرات دنیانا ولسوف یعطیک ربک اوزر دی چی درب کتا طرفستا سچ تغواری فترضانو تب خوشالشی لم یجدک یتیما فآوا آیا نیو مندل تالر یتیم نو زیدر کتا تا ووجدک ضالا فہدا او مندیو تالر ایرانو پریشان نو چلیو خوتا تا ووجدک عائلا فآنا او مندلیو تالر غریبانو بے پروائی کتا لرام فاما الیتیم فلا تقر ہرچ دے یتیما نغسم کوا پاغبانی واما السائلہ ورچ دے سوال گندے فلا تنہر نرٹیما واما بنعمت ربکا ورچ دے نعمت رستا فحدث نو بیان ودی لرا خلقتا